پاݨی ہوسی۔ اتھاں وی پاݨی ہوسی۔ اتھاں گندا پاݨی ہوسی، اتھاں صاف پاݨی ہوسی۔ اچھا، جیڑھے سریے لڳے کھڑے ہن، اے ایندے وچ گٹر والا پاݨی، خراب پاݨی انٹر تھیسی، اتھوں پھر پائپ دے ذریعے فرسٹ کھݙے دے وچ۔ بھائی جان، بھائی جان دے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، فل سپورٹ کرو، مہربانی سائیں۔ ہاں، بھرا کوں سڑک اچی ہے تے اے سائیڈ جھکی ہے، تاں ہن سارا نظام کریندے پن، تلوں ہی ہن پاݨی دا رستہ کڈھے۔ ایں ٹائم میں آیا ودا ہاں سرسبز و شاداب باغیں دے اندر، اے ہے وے۔ ہیلو جی، تو گائز السلام علیکم، امید کرتا ہوں کہ آپ سب لوگ خیر خیریت سے ہوں گے۔ تو اڄ کے ہمارے چھوٹے سے پیارے سے خوبصورت سے ولاگ میں آپ کو خوش آمدید۔ تو ویور، پچھوں کم تھیندا پئے، ڳلیاں دے وچ لڳدے پن پائپ لائناں، جیڑھا کہ میں کل، اڄ تو ولاگ وی ہیندے اتے بݨائے۔ اے سارے پائپ چیک کرو، اے ساری ڳلی دے وچ، ساری ڳلی پٹیسی، ہیندے تلے پائپ لڳسن، یعنی کہ پروں نالے، نالے دے برابر فٹ کریسن۔ ایہا سائیڈ اچی ہے، تو پرلا پاسا جیڑھا ݙکھایم، او وی تساں اڳوں تے ݙیکھ گھنسو، کیونکہ ہالی اوݙوں دا وزٹ نہ کرݨے۔ باقی چیک کرو کیویں لڳی ساری وستی، کمال دی بݨدی پئی ہے۔ اے ٹوٹل سولنگ اتھاں بݨسی۔ اے جیڑھے ددڑ مچی پئی ہے، مٹی مچی پئی ہے، اے ساری کلیئر کر ݙتی ویسی۔ پکی سل دی سولنگ پوسی۔ اے سارے پائپ تلے وچھیسن۔ جیڑھا وی بارشیں دا پاݨی ڳلیاں دے وچ اتھاں کھڑ ویندے، ٹپݨ دا راہ کائنی ہوندا، کیونکہ ݙیکھ سڳدو سڑک اچی ہے تے اے سائیڈ جھکی ہے۔ تاں ہیندا سارا نظام کریندے پن، تلوں ہی انہاں پاݨی دا رستہ کڈھیندے پن، سارے پائپ وچھیندے پن۔ سیمنٹی پائپ چیک کرو، اووے پائپ کائنی وچھیندے پئے، کیونکہ ٹٹݨ دا خطرہ ہوندے، تہاکوں پتہ ہے بھلا اے ہر دفعہ پٹن نہ کھڑے، تاں ولا ہیں وجہ توں اے پکا کم کریندے پن۔ ساری اتھاں پائپ لائن وچھسی تے ݙیکھو ولا دا کیا نظام بݨدے، ہالی تاں سٹارٹ ہے، انشاءاللہ تہاکوں ہر چیز دا آگاہ کریسوں، باقی لو you. Viewer, ہنے ٹوٹل ڳلیاں دی کھدائی تھیسی، جیویں کہ تساں پچھوں ݙٹھے وے، کھدائی تھیندی پئی، ایویں ہی ساری کھدائی ہنے ڳلیاں دے وچوں کریسن تے اتھاؤں پاݨی اینڈ تھی تے مین جا او وی تہاکوں ڄل تے ݙکھینداں۔ اے ہر جا تے پائپ رکھ ݙتے نے، اتھاں چیک کرو، جتھاں جتھاں کہ کھدائی تھیوݨی ہے، اتھاں کہ پائپ پہلے دے موجود ہن۔ اے میرے گھر دے نال ہی چیک کرو، سارے پائپ ودے پن۔ تے اتھائیں کر سارا پاݨی the system تھیسی۔ توڑے اتھوں ٹوٹل ایویں سدھی لائن ویسی۔ ہوں توں بعد جیڑھا اڳوں تے تہاکوں ݙکھایم ہال، جتھاں کہ ٻہوں وݙا کھݙا ہے، جیڑھی جا تے اے پاݨی سارا کٹھا تھیسی، او ہݨ جا تے ڄل تے تہاکوں وزٹ کروینداں۔ تے اتھوں دے جو جو حالات ہن، او وی تہاکوں ݙکھینداں، جو جو کم تھیندا پئے، جو جو ہالی ہک سوا ہک مہینہ تھئے ایں کم کوں سٹارٹ تھئے ہوئے، کم سے کم 11 مہینے the project ہے، باقی ڄلدوں ول وزٹ کریں۔ پر اے سارے علاقے تھیندا پئے نکاسی آب دا کم، یعنی کہ سارے علاقے دے وچ جو جو وی پاݨی دے گٹر ہن، بارشیں دا پاݨی، یعنی کہ ڳلیاں دے وچ جیڑھا کھڑ ویندے، او سارا ہک ہی جگہ تے کٹھا کرݨ دا نظام بݨدا پئے۔ اے سارا چیک کرو تساں، یعنی کہ اتھاں کہ ٹوٹل 15 توں 20 فٹ اونچائی اسریسن تے ول ہیندے وچ پاݨی کٹھا تھیسی، فلٹر دا وی نظام وچ کریسن۔ ہیندے اندر ترے خانے ہن، اے تساں ݙیکھ سڳدو، سریاں دے اندروں ہک اے خانہ، ݙوجھا اے خانہ تے تریجھا پرلا خانہ۔ ترے ہیندے اندر خانے ہن، یعنی کہ فلٹر تھی تے پاݨی ہک جا توں تلے تہاکوں جیڑھا پچھوں کھݙا ݙکھایم، اے والا، اے جیڑھے سریے لڳے کھڑے ہن، اے ہیندے وچ گٹر والا پاݨی، خراب پاݨی انٹر تھیسی، اتھوں پھر پائپ دے ذریعے فرسٹ کھݙے دے وچ پاݨی ویسی، اتھوں پھر صفائی تھیسی، یعنی جیڑھی ریب وغیرہ ہوسی، مٹی وغیرہ ہوسی، او پاݨی ولا اڳلے کھݙے دے وچ ٹرانسفر تھیسی، یعنی کہ اوندے ترے ہول ہن۔ تے اتھوں جیڑھی مٹی وغیرہ فلٹر تھی تے پاݨی تریجھے خانے دے وچ انٹر تھیسی، کلیئر پاݨی تھی تے، تے ول اے پاݨی ٻاہر، یعنی کہ ہک لڳسی بور۔ تے نال آلیاں ساریاں جیڑھیاں زمیناں ہن، اے ہنیں کوں سرسبز و شاداب کریسی، یعنی کہ پاݨی فری ݙتا ویسی نال آلیاں زمینیں کوں۔ تے چیک کرو، حالی اے کم جاری و ساری ہے۔ اتھاں کہ حالی صرف پھٹے وغیرہ لاتے نے، اندر بھرائی ہݨ کریسن، باقی کم حالی اتھاں فل پروٹوکول نال سٹارٹ کائنی تھیا، کیونکہ حالی وستیاں دے وچ نکاسی دا کم کریندے ودن، کھݙے مار تے وچوں پائپ کڈھیندے ودن۔ اتھاں سارا پرلا نظام آوسی ساݙی ہی وستی دے وچ۔ اتھائیں کر ساݙی وستی کیونکہ تھیندی پئی اینڈ، اڳوں ہے سڑک تے اڳوں ولا ٻئے ٻیٹھن۔ تے فی الحال ایہو سین ہے، کیونکہ پرلے پاسوں ریڑھ بݨدی پئی ہے ہی سائیڈ تے، اس وجہ توں اتھاں کر کم سٹارٹ تھیندا پئے۔ تاں میں ہی ڳالھوں تھوڑا جیہا شارٹ شارٹ ولاگ کریندا کھڑاں تاکہ ایزی رہے تے کراں، تے کہیں کوں میری طرف توں اگر کوئی کیمرے دے اندر نہیں آوݨا چاہندا تاں کوئی مشکل پیش نہ آوے۔ چیک کرو، سارا لوہے دے نال ہی فٹ کر ݙتے نے۔ ٻہوں خوبصورتی نال کم تھیا کھڑے، پھٹے وغیرہ وی لڳے کھڑے ہن۔ ہنے دے اندر کم تھیسی اڄݨ ٻہوں، یعنی کہ 6، 11 مہینے the project ہے، 12 مہینے دا، ہک سال پورا لڳسی۔ اڄݨ ہیکوں ہک توں ݙیڈھ منتھ تھئے، ہک منتھ I think تھئے سٹارٹ تھئے ہوئے۔ باقی خیر، 15 فٹ دا پروں جھکا کھڈا کیتے نے، 15 توں 20 فٹ اے اچا کریسن، یعنی پاݨی دا اتھاں فل نظام بݨسی۔ جو وی ساݙے علاقے دی گندگی دا، پاݨی دا مسئلہ ہوندا ہا، او سارا ہݨ حل تھی ویسی۔ ساری سولنگ پاریسن، ٹف ٹائل، اے تاں حالی بالکل اے یعنی کہ بھنی ہوئی ہے۔ ٹف ٹائل لڳسی، جیڑھی ساݙی وستی دے وچ سولنگاں پراݨیاں لڳیاں پئین، او وی پٹیاں پئین۔ میں تہاکوں اتھوں دا وی ڄل تے وزٹ کروینداں، جتھاں کہ پائپ لائن وچھدی پئی ہے۔ باقی چینل کوں لائک سبسکرائب کر گھنو، ملدوں۔ جی ساݙا بھرا آندا ٻیٹھے، ساکوں وی ولاگ دے وچ اڄ آنو۔ السلام علیکم۔ بھائی صاحب، کیا حال ہے سر؟ الحمدللہ۔ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ میں ݙیکھیندا ودم کہ ساݙی وستی ہݨ ترقی دی جانب ودھدی پئی ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ تے اتھاں کہ جیڑھا پاݨی والا نظام ہا، جیڑھا سیوریج وغیرہ دا نظام تھیندا پئے۔ صحیح ہے۔ میں کہ کیوں نہ جیڑھے ساݙے ٻاہر دے رہائشی ہن، او وی ݙیکھ گھنن کہ ساݙی وستی ہݨ مضبوط اور مضبوط تے طاقتور بݨدی پئی ہے۔ بالکل، بالکل۔ تے اتھاں کہ جیڑھی مٹی وغیرہ سولنگاں تیار تھیندیاں پئین، او وی میں کہ چلو پتہ لڳے کہ ساݙی وستی دے اندر ترقی تھیندی پئی ہے۔ تاں اے کتنے عرصے بعد اے مکمل تھی ویسی؟ اے بھیا سال ݙیڈھ سال لڳ ویسی، سال ہک۔ اچھا۔ ہاں، سال۔ اے کتنا اچا ویسی؟ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے ہیندی ہائٹ اے تک رہسی، لیکن ہیندے اتے کمرہ بݨسی۔ ہیندے اتے علیحدہ کمرہ بݨسی۔ ہیندے اتے علیحدہ۔ اے کوئی اتھے بند کر ݙیسو؟ ہاں، اے اتھاں بند تھی ویسی۔ اچھا، اے تلویں کھڈے دے وچ سارا پاݨی ویسی؟ اتھاں وی پاݨی ہوسی، اتھاں گندا پاݨی ہوسی، اتھاں صاف پاݨی ہوسی۔ اچھا، یعنی ٹوٹل وستی دا سارا پاݨی اتھے جمع تھیسی؟ سارا پاݨی اتھے جمع۔ جیڑھے فل تھیسی ولا اتھوں کڈھ ویسو؟ بالکل۔ جیڑھا گندا پاݨی ہوسی یا گند خراب ہے، اتھوں نکلسی، اتھوں پھر صاف پاݨی نکلسی۔ ہیلو۔ ولا اتھاں تھوڑی بور وی لڳسی؟ ہاں، بور وی تھیسی نا، بور نال پاݨی نکلسی، جیویں پاݨی تھوڑی۔ ولا اے سارا پاݨی دیں فری ݙیسو؟ فری۔ اچھا۔ ساری وستی کوں کل ٹوٹل جتنے ہݨ گھنو سئیں، ہݨ ایݙے ہی دے زمیناں گھنݨ شروع کر ݙیو۔ اے ساریاں زمیناں ہی سائیڈ تے گھناں، کیونکہ پاݨی تے ایݙے ہی ویسی۔ ہاں، بالکل۔ فری والا پاݨی ہے، انجوائے کرو، باقی اللہ کرے کم وختی تھی ونڄے۔ انشاءاللہ۔ تے ساݙی وستی دے وچ مچی ہوئی ددڑ پئی ہے ٹوٹل۔ اے اتھوں ونڄو پئے نا، جیڑھیاں گݙیاں وݙیاں وݙیاں ٹریفک کنی ٹپی نا۔ بالکل۔ او پروں جیڑھیاں کریناں ڳیاں ودیاں، اتھاں سڑک وی تھوڑی ترٹی پئی ہے۔ ہاں، بالکل۔ ایویں نا؟ باقی خیر، میرے ویور کوں آکھو سئیں چینل کوں لائک کرو۔ بھائی جان، بھائی جان دے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، فل سپورٹ کرو، مہربانی سر۔ ہاں، بھرا کوں ہر چیز دا پتہ ہے، میکوں آکھݨ دی ضرورت نہیں تھئی۔ تساں ولاگ ݙیہدے رہندو؟ بالکل ݙیہدے رہندو۔ میرے اپݨے بھائی وی بڑے ہن، کزن مارکا بڑے ہن۔ اچھا۔ باقی ملسوں انشاءاللہ تہاکوں تھوڑی دیر بعد، فی الحال واسطے اللہ حافظ۔ دا ناں ہے گودا شیری سٹار ولاگ، SHE۔ SH؟ EE۔ اچھا۔ SHERI، Sheri. SHERI۔ Sheri space vlog, VLOG۔ ٹھیک ہو ڳیا، VLOG۔ Star کنے ݙتا؟ او ݙتے۔ ولاگ صرف ݙتے، سٹار کنے۔ شیری تے بعد سٹار ݙیو، ولا ولاگ۔ میکوں ݙکھاؤ، میں ݙکھاں چا۔ شیری سٹار ولاگ۔ STAR، star. Sheri star vlog. Vlog. ایوہ۔ اے آ ڳئے گودا میرا چینل۔ سبسکرائب کریندے پئے ہیں، فل سپورٹ کریندے پئے ہیں بھرا۔ اے حالی ہݨ میکوں ہک ݙیڈھ مہینہ تھئے، میں ایکوں نواں بݨائے۔ پہلے میرا چینل ہے، او تھوڑا فریز تھی ڳیا۔ سبسکرائب کیتے ہوئے نا؟ ہاں، تھی ڳئے، سبسکرائب کر ݙتے۔ 7-8 ہزار ولاگ ہن، فالوور ہن۔ نارملی شوٹنگ وغیرہ جیڑھی کریں، یہ وہ ولاگ۔ چلو انجوائے کرو تے باقی ملدوں تھوڑی دیر بعد۔ خوبصورت موسم، سرسبز و شاداب ایریا تے نال ہی اے نکتا ہویا سورج، یعنی کہ چس تہاکوں مزہ ݙیندا پیا سی ہی ٹائم۔ مزہ تاں میکوں ݙیندا پیا کیونکہ سردی ہے تاں خیر سورج توں بغیر سردیاں دے وچ تہاکوں پتہ گزارا کائنی نا۔ ہݨ ولا اے جوں جوں ݙینہوار گزردی ویندی ہے، اے وی لکدا ویندے بادلیں دے اندر۔ باقی انجوائے کرو، ملدوں اپݨا اڳوں دا سفر کرے نا۔ پریشان تاں نہیں کرانا، ساری سڑک بݨی ہوئی ہے تے شور دا پتہ نہیں۔ ایں ٹائم میں ودا ہاں سرسبز و شاداب باغیں دے اندر۔ اے ہے وے گاؤں دی شان، گاؤں دا خوبصورت ایریا، جتھاں کہ آبادی کم تے فصلاں زیادہ نظر آسن تہاکوں۔ تے اے رادھی پئی ٹوٹل کݨک، چیک کرو سبزہ، ہر طرف دور دور تک کوئی گھر نظر نہ آسی، کوئی پکھی دا پکھ نظر نہ آسی، صرف تہاکوں نظرسی تے اتھاں کسان نظرسی۔ تازہ پاݨی لڳا پئے، چیک کرو زمیناں آب تھیاں ہویاں، پرلی سائیڈ توں بور وی چلدا پئے، لیکن اے رستہ تھوڑا جیہا خراب ہے، تاں ہی وجہ توں اساں اوݙے نہیں سمجھدے پئے۔ اے ودن تھوڑا پاݨی لاوݨ، تیل وی گھدی ودن، پر او ہک بندہ پہلے آیا ودے، ہوندی روٹی وی ہے، تے نال ہی اے کھاد وغیرہ تے کݨکیں کوں ملدا وے پہلا پاݨی۔ کݨکیں ݙیکھو رہیج ڳئن، اے نکتیاں پن کݨکیں، چیک کرو۔ اے داݨا اتھاؤں نکلدے تے شہر دے وچ پہنچدے کسان دی محنت دے نال۔ یعنی اتھاں کر اتنی کاشتکاری نہیں تھیندی، اتھاں گھٹ ایریا جتھاں کر کاشتکاری تھیندی ہے، باقی اڳوں دے علاقے نوں اتھاں کر ٹوٹل ایویں زمیناں ہی زمیناں جیندے وچ کاشتکاری تھئی پئی ہے۔ تے باقی کݨکیں کوں پہلا پاݨی ملݨ سٹارٹ تھی ڳئے۔ اے I think گپ چھٹ تھئی پئی ہے، یعنی کہ لیٹ تاں تھی ڳئے، بھلا انہیں پہلا پاݨی لا تے اتے داݨے چھڈ ݙتن۔ باقی اے خوبصورت ماحول ݙٹھم جیڑھے ویلے سورج دے اڳوں بادل، سردی وی پئی کھڑی ہے۔ باقی میں آکھیا چلو تہاکوں وی ݙکھا گھناں۔ باقی ولاگ کوں لائک کرو، شیئر کرو، سبسکرائب تے بٹن کوں ضرور دباؤ، کیونکہ سبسکرائب توں بغیر میرا اڳلا ولاگ کیویں ݙیکھسو؟ باقی انشاءاللہ زندگی وفا تاں ملسوں تہاکوں اڳلے ولاگ دے وچ۔ اڄ دا ولاگ اتھیں اینڈ کریندے پئے سے۔ اے خوبصورت ماحول میں آکھیا تہاکوں اینڈ they وچ وزٹ کرواواں۔ باقی اڄ دا پچھلا کلپ ولاگ کیویں لڳے تہاکوں، بندیاں the interview کیویں لڳے، جیڑھا جیکوں چینل وی کھول تے ݙتم تے اوں آکھیا یار اپݨے کیپ it up, ہوں میکوں دلاسا ݙتے کہ یار انشاءاللہ توں ہک ݙینہہ وائرل تھیسیں۔ باقی خیر انشاءاللہ امید وی ہے۔ باقی ملسوں انشاءاللہ زندگی وفا تاں اڳلے ولاگ دے وچ خوبصورت لمحات، خوبصورت افراد دے نال ول گپ شپ لیسوں۔ فی الحال واسطے ݙیو اجازت، اللہ حافظ۔